خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار ڪير به چڙڻ پڙڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري. توارا ڀائر ڪاڏي ويا؟ توتلي صاحب ويا هليا. تنهنجا ڀائر وري صاحب ڪڏهن کان ٿيا؟ نه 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 صاحب ڪونه آهن. پوء ڪيئن ٿي چوين ته صاحب ويا هليا؟ صاحب هنن کي ڪونه ٿي چوان، توکي ٿي چوان سوتلي صاحب. صاحب مون کي چئين؟ پوء صحيح آ. ڏٺئي ڪيتري عزت آ معاشري ۾. منهنجي گهر جون ته ڀتيون ئي ننڍيون آهن، منهنجا ڀائر ته ڀڄي ويا هوندا. اهي تنهنجا ڀائر اچن نه ته واسطا وجهين، قسم وجهين ته پنهنجو پاڻ کي پوليس جي حوالي ڪن. اسان کان گهڻو ڀڄڻ ڊڪڻ ڪونه ٿو پڄي. آء اچن نه پوء آء انهن کي ايلاز ڪندس. پوء توهان جا ٿاڻي تي پاڻهي هلي ايندا. کلي ڏيندا؟ ڇو ٿاڻي تي کلي ايندا؟ ڪهڙو صاحب ڀولڙو آ جا عيسو منڊو باندر آ جا اسان مشڪرا آهون جو اسان کي ڏسي ائين کلي ڏيندا؟ اڙي کلي نه ڏيندا، ملي ويندا، ملي ويندا. مائي ڳالهه ٻڌ، پنهنجن ڀائرن کي سمجهائي ڇڏ ته پنهنجي هٿ کي قانون تي نه کڻن، نه ته ڏاڍا ڏکيا ٿيندا. ڏکيا ٿيندا؟ صاحب ڇو؟ لاڪ ۾ ماني پاڻي ڪونه ڏينداسون ڇا؟ اڙي ٻڍل ٻوڙا، لکن ڪروڙن جا ڪيس ٿا هلن پيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. جڏهن اسان کي ڪجهه ڪونه ٿو ملي ته انهي عيدن ۽ جمعن کي ڇا کارائينداسين پيارينداسين. هاڻي ڳالهه ٻڌ، هل ته هلون پويان ڪونه ويا هوندا گهڻو پري. پاڻي ڀري صاحب وڃي به ڪونه نڪتو آ ڇا؟ پاڻي ڀري نه ڪونه ويا هوندا گهڻو پري. وڃ هاڻي جلدي وڃ. ها هنن ته ويل ڪري ڇڏيو آ هنن مان ته ڦاسي وياسين هتي به اچي پهتا آهن. نيو صاحب تون اسان ٻنهي کي ڀلي قسم کڻا، اسان توکي ڏنڊا ناهن هنيا. اسان ايترا چريا ڪونهون جو توکي ڏنڊا هڻون. توکي ڏنڊو اولارڻ سان تون مري ويندين. هاڻ ڳالهه ٻڌو، مان چوان ٿو توهان ڪو ايڏو وڏو قسم کڻو، ايڏو وڏو قسم کڻو جو مان کي يقين نه اچي ته به اچي وڃي. وڏو ڪو قسم؟ ادا ننڍا. جي ادا وڏا. پنهنجو قسم ڏيانس. پنهنجو پنهنجو قسم ڏيس. اڙي چريا، پنهنجو قسم ڏيندومانس ته بوٽ هڻندو. هيئن ڪر، ادي عزت جو قسم ڏيس. ريوس صاحب، اسان ٻنهي کي ان رات جو قسم آ، جنهن رات ادي عزت ڄائي. اهو واقعي وڏو قسم کنيو اٿو. انهيء تي به يقين نه ڪندس، ٻيو ڀلا ڪنهن تي ڪندس؟ خبردار، هوشيار، بيقرار، انتظار، لڳاتار، بار بار، ڪير به چرڻ پرڻ، اٿڻ ويهڻ، کائڻ پيئڻ، سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري، نه ته مان توهان کي ڪندس گرفتار. ڇا؟ اسان کي ڪندين گرفتار؟ ها ها، منهنجي ڦٽي آ ڇا، جو توهان جهڙي شڪلين سان پيار ڪندس. اڙي توهان مجرم آهيو، مجرم. توهان کي گرفتار ڪري هلي مار ڏيندس. سوتلي صاحب، ٻوڙي سان رهي رهي لڳي ٿو تون به ٻوڙو ٿي ويو آهين. ڪنن ۾ تيل وجهراء تيل. پيار ٻيار نه ٿو چوان، گرفتار، گرفتار ٿو چوان. سوتلي صاحب، مون کي پڪ ٿي وئي آ ته هنن مون کي ڏنڊا ڪونه آيا. هنن کي گرفتار نه ڪر. مان چوانء ٿو هنن کي عزت سان عزت جي گهر وڃڻ ڏي. آهستي ڳالهايو ريو صاحب، مون وارا جانور سپاهي نه ٻڌي وٺن. او صاحب، تنهنجا سپاهي آهن ڪٿي؟ وارا پنهنجي هوٽل تي رهجي ويا. ڪٽن جا وڏا شوقين آهن. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.